ڪڇ پاڻي ۾ ته صفا گوهه جو ٻچو لڳندو هجي. اڙي لڇو، مان توکي پنجن ڏينهن جي مهلت ٿو ڏيان، نه ته تياري ڪري ڇڏ. ڪڇ صاحب، منهنجي فل تياري هجي، تون رڳو ڇنگ ڳولي منهنجي شادي ڪرائيندو هج. اڙي بيوقوف، مان تنهنجي پرڻي جي نه پر هتئون نڪرڻ جي ڳالهه ٿو ڪيان. جيڪڏهن تو ڏهن ڏينهن ۾ مرغو هٿ نه ڪيو ني ته پوء سمجهين ٿو ته سيٺ اجايو به اجايو ناهي. حق حڪم ڪندو هج سيٺ، رڳو دعا ڪندو هج، هڪڙي ڏينهن مان جوا ۾ 10,000 کٽيندو هجان، حق پوء تنهنجي لاء مرغو مان ضرور وٺي ايندو هجان. اڙي وري به ابتي ڳالهه ٿو ڪرين نه. مان مرغو يا ڪڪڙ نٿو چوان. اڙي اها جيڪا ڳالهه ڪئي اهي ته مان ماڻهن کان توکي وياج ڏياريندس، مان اها ڳالهه ٿو ڪيان نڀاڳا، جي نه سمجهندين ته مان ٽٻي هڻي ويندومانء وري. ها سمجهي وئين يا نه سمجهي وئين؟ اڇا اڇا انهي جي ڳالهه ڪندو هجين، پوء ته پنج ڏينهن وڏا هجن، مان توکي چئن ڏينهن ۾ ماڻهو هٿ ڪري ڏيندو هجان. اڙي مان ماڻهن کي ڇا ڪندس، وري انهن جي ماني به منهنجي ڳچي ۾ هڻندين ڇا؟ اهڪ چرا سيٺ، اهو ماڻهو چوندو هجان جنهن کي تون وياج ڏيندو هجين ها، اهڪ باقي جانور وٺي ايندو هجان ڇا؟ اڙي صحيح صحيح، پاڻ جهڙا نه وٺي اچجانء، ماڻهو صحيح آهن نه. اهڪ سيٺ سچ ٻڌائيندو هج، مان توکي جانور لڳندو هجان ڇا؟ اڙي لڇو، هاڻي بس ڪر، هروڀرو مون کان سچ نه چارائي، رڳو ڪم پٽ، ڪم پٽ پٽ، هي هي ها. اهڪ سيٺ تون ڳڻتي نه ڪندو هج، ائين سمجهه تنهنجو ڪم پٽجي ويو هجي. اسان اڳي ئي عشق ۾ ڦٽيا پيا آهيون ۽ تون جو اهو ڪم نه ڪيو نه چڙڪون ڪڍي ڇڏيندوسانء. ها. ڪٿي ٿن ۾ مزو هجي مان ويهي ڏسان ته پاڻي ٿڌو پاتو. اڙي هل گدڙ جو پاڻي سان ڇا وڃي گدڙ آيا هن اسان عشقن کي ستائڻ. اڇا گدڙ هجين تون ماڻهو هجين گوهه جو پٽ هجين.